دروت ءُ دراہ باتیں مڑاہداریں چاروکاں، بلوچ ساچگاں۔ مرچی ما شمارا استاد غلام ءِ پشکپتگیں گلگدار ءِ بہرا اشکنائینیں۔ بیائے واجہ ءِ جند ءِ بینجو ءِ توارا اشکنیں۔ شروع ءَ یک سازے، سازا چہ رند واجہ ءِ پشکپتگیں گپ ءُ تراناں گوشداریں۔ منتوار واجہ استاد غلام بلوچ۔ تئی مئے دیمتری جست اے نیمگا انت کہ تمبورگ ءِ چنچو تار باں، چنچو گروہ باں، ءُ انچو کہ اشی ءَ گوشاں کال، پیچ، چنچو پیچ مان بیتیں ءُ ہمیشی ءِ تہرانی ءُ ہمائی ءِ حصہانی ناما یک یک ءَ گوشان بکن تانکہ مارا ایشانی بارہ ءَ سرپدی بہ بیتیں۔ منتوار ات تئی۔ منت بات ئے واجہ استاد غلام، ما ہم تئی منتوار ایں کہ شما مئے جستانی پسو ءَ دیگا ئے۔ ما واجہ استاد گل محمد گلی ءِ ہم منتوار ایں کہ آ مئے دیوان ءَ ساڑی ایں ءُ مارا گوشدارگا ایں۔ ہنچو کہ واجہ ہدا بخش ءَ تمبورگ ءِ بارو ءَ شمارا جست کو، نوں کہ اے جست ءَ رند گڑا ما پدا سرود ءِ بارو ءَ شمارا جست کنیں۔ تمبیرگ ءِ سئے تاراں، تمبیرگ ءِ سئے تاراں تو اش کہ سئے تار توکا دو زیل انت، یک بامے، سئے گرو انت۔ تمبیرگ ءِ تار سئے انت۔ تار انت توکا نام است انت، دو زیل انت، یک بامے۔ آ پیچ تئی ہما گشندہ ءِ گٹا گوں کار کنت، پیچ پہ پیچ ءَ، اے گشندہ ءِ بلکہ چار پیچ ءَ کار کنت، یا گشندہ ءِ بلکہ 10 پیچ ءَ کار کنت، یکے ہمینچکا آ وتی سبتک ءَ مقصد زرت کنت، چنچو حساب زیری۔ اے تمبیرگانی توکا من محنت کتگ، انچو پیچ ءَ مقصد اے گشندہ ءَ گوں کار تا، گشندہ ءَ گوں کار نی گوں۔ مقصد اے چیزیں کہ تار بل سئے انت تمبیرگ ءِ۔ مئے بلوچ سروتاں تمبیرگ ءِ سئے انت تار۔ نی زیل، دو زیل یا بامے۔ بلوچی گپے چن زیلا گوں باما کاں ہوار۔ اے چیزیں۔ سلامت بات ئے واجہ استاد غلام بلوچ کہ شما مارا تمبورگ ءِ بارو ءَ سرپدی داں۔ نوں مارا سرود باروا سرپدی دے کہ سرود ءِ چنچو گروہ آں، چنچو سیم آں، او سیمانی نام آں، گروہانی نام آں۔ پدا سرود ءَ کجام کجام چیز کارمرز بی، کمانچگ چہ کجام دار ءَ جوڑ بی، اے باروا ہم جوانی ءَ المی سرپدی دے تاکہ بلوچ راج ءِ ہما مردم کہ مارا گوش داریت، ہما مردم کہ آئی ءَ سرود ءُ تمبورگ ءِ حب ءُ واہگ ہستیں، آ سرپد بہ بنت کہ سرود چون اڈ بی، آئی دار، ہنچو کہ شما برزا گوشت کہ کرچک ءُ کنر ءُ اے دگہ داراں کہ جوان بی۔ نوں اے باروا سرود ءِ ہما لاپ سیم ءُ زیل ءُ بام ءُ اے دگہ گروہانی باروا ءُ سرود ءَ چون اڈ کناں ءُ چنچو وہد یک سرودے اڈ کنگ ءَ درکار انت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سرود ءِ 10 سیم آں، سرود ءِ 10 سیم آں گوں روتا 11 آں۔ پہ سرود ءِ دار جست کو، سرود دار چہ پرپکا ما تراشنی۔ تراشی پرپکا گوں بروبر کنیں، کمانچکے اڈ کنیں، کمانچک داروں پرپکا چے، پرپکا ما تراشنی۔ آئی ءَ گوں اپس دمبا، کمانچک ءَ گوں اپس دمبا ما بندیں۔ اپس دمبا بندنی، اپس دمب پٹاں، آ پٹاں زیریں بندنی کہ کمانچک باید جواب بدن گوں سیما۔ سرود جند وتی سیم 10 سیما گوں روتا 11 آں۔ 11 گروہ انتی سرود ءِ۔ 10 سیم انتی یا دو پدا سرود تو گوشگ بی دو ٹیپ انت، یا ٹیپے یا زیلے۔ بام ءَ لاپ سیم ءَ شش پدا لاپ سیمی ہست توکا یا روتے۔ آ روت ہمائیں کہ پیسرا گورانڈ پسے کشتا، اسپی پسے کشتا، ہما روت زرتا رستا، سرود روت اڈ کتا، بلے شی ما ہما روتا زیریں تاب دیں، ریسیں اڈ کنیں ہما سسٹم توکا، ہما چیز توکا بنائیں، ہمے روتا بنائیں، ہما روتا بنائیں شی چی سرودگا۔ جی واجہ استاد غلام بلوچ، تئی باز منت واراں کہ تو اتکے مارا وتی پن ءِ بارہ ءَ جوانیں وڑے ءَ سرپدی دیگا ئے۔ او ما ترا دیمترا جست کنگ لوٹیں سروزے کہ سروزے تارانی چیرا یک چمڑائے بزاں پوستے لگوک بیتیں۔ اے پوست چہ چیا اڈ کنگ بیت او ایشی ءِ کار چے انت و ایشرا گوں سروز ءَ چے، آئی ءِ گوما چے ایشی ءِ سیادی ہست انت، بزاں چی چیز ءِ واستہ کارآمد بیت انت۔ و دومی، ایشی بارہ ءَ مارا بگوش کہ ایشی اڈ کنگ ءِ واستہ چنچو وہد درکار انت و ایشی ساز کنگ ءِ واستہ، انچو کہ ایشی مردم جن انت، ایشی سرشپ ءِ ساز، نیم ہنگام ءِ ساز و گڈی ایشی ہنگام ءِ ساز، ایشی چنچو سازانی، یعنی تہر است، ہمے سازانی بارہ ءَ مارا سرپدی بدے گوں، امیدیں کہ اے درگت ءَ تو جوانی ءَ مارا ہبر و حال کنے۔ سرود ءَ کہ جند ءَ کہ تراشے بنانے اڈ کنے، پوست و ضرور ایں۔ اے پوست ہستیں، پوست آہوگ پوست ءَ بندنت، آسکی پوست سرود ءِ نال ءَ بندنت، شوش نال۔ نال ءَ آسکی پوست ءَ گوں اڈ کناں، پوست ءَ سپا کناں، بندنت۔ ہرکے کئے یا دارکے گوشنت، ایشی ءِ نام ہرک۔ بلوچی ءَ ہرک گوشگ بی، ہرک ءَ چیر دنت، تار برز بنت، گڑا کمانچک جناں آواز کن۔ سرودے یا 20 روچ، 15 روچ سرودے ماہ داری۔ چک تو تار بکوچے، داں وقت با، پوت کلاس کو، داں کشک بہ بی، داں پالیس بکنے، داں پارئی بکنے۔ نقش گورچم بہ بچنے، ہما ماہ رو، انشاءاللہ لگی ماہ، لگی تی کار نی ماہ۔ پدا دوم انشی کہ آ دار یک چیر دے پوست را بدے، پوست آسکے پوست ایں، دگہ پوست بندگ نہ بی۔ اے چیزیں کہ سرود گڑا آسکے پوست تنک بی توار کنتے۔ پدا دوم سرشپ سازا، سرشپ سازا بلوچی بترے سازا سرودک ساز کناں، آ سازی استاد مردم من خیر بینجو کارے منی کار بینجو ہے گئے۔ بلے دوم انشی کہ من دیتگاں ہمے دا ما وہ بنائینگئے۔ سرشپا سازندہ جناں اول پیچ گوشنتی۔ اولی پیچا، دومی پیچا، سیمی پیچا۔ بینجوانی کال گوشگ بی، مئے سرودا کال گوشگ نہ بی، سرودا بلوچی گپا۔ اولی پیچا ساز تاں، دومی پیچا، سیمی پیچا، چارمیگا، پنچما، پنچمی پیچا، ششمی پیچا۔ داں سرود 10، 12 پیچ توکا سرود کئیت۔ سرود وتنی بروبر داری، نی سرود میانگا چی گوزی۔ بلوچی شی میانگا چی نی گوستا سرود نی بروبر داری ہوتا۔ اے بانگواہ سازانی وڑا سرود تاما وتی پچ دا۔ اے چیز سرودے ہمے دا پیچ زیرنت، ڈائریکٹ سرودا سازندہ مردم یکدم رجب بیت، برز نہ کن۔ سرود پیچ حساب کناں۔ یک پیچ، دو پیچ، اے دابا سرود کار۔ منی کار وہ بینجو بلے شک ما سرود بنائنے، تمبیر بنائنے، من شان زانے چنچو حساب پیچ رو۔ حساب کتابا۔ ما ترا دیمتری جستا ہمے کناں کہ تو بینجو ءِ نام گئے، نوں بینجو ءِ بارہ ءَ اگاں ترا چے سرپدی ہست انت، تو اے درگت ءَ ہم مارا ایشی ءِ بٹنانی و نام ءَ چیزا گوشت کنے کہ ایشانی نام چے چی انت و ایشی سازاں کہ کجام کجام ساز ایشی توکا ہستاں و تو ایشی توکا کجام کجام سازاں بلد ئے۔ امید انت کہ اے درگت ءَ تو بیا مارا سرپدی بدے۔ گڑا دیمتر ءِ جست ءَ ما ترا واجہ علی جمعہ زامرانی نیمگ ءَ تریناں کہ آکری بلوچ راج ءِ پیغام ءِ نیمگ ءَ ترا با و ما گڑا چمدا وتی دیوان ءَ برخاست کنیں۔ شپ تئی وش بات و تئی جتگیں ساز ہرچی کہ است انت، شلا ہما دیوان۔ سلامت بات ئے واجہ استاد غلام کہ شما مارا وتی باروا، سرود و تمبورگ باروا، آہانی اڑ کنگ باروا، تارانی باروا، گروہ و نال و ہروک باروا سرپدی دا۔ تئی لک منت کہ شما مارا وہد دا۔ ما واجہ ہدا بخش بلوچ ءِ ہم منت واریں کہ گوں ما ہم کوپگ بو۔ واجہ استاد گل محمد گلی ءِ ہم منت واریں کہ دیوان ءَ ساڑی ءَ مارا گوشدارگا ایں۔ شمئے ہم باز منت واراں۔ سلامت بات ئے۔ گڈی جست ہمیش انت کہ شما وتی گوشداروکاں چے گوشگ لوٹ ئے؟ و ہنوگیں وہدا کہ شما یک سرودے اڈ کن ات، یا تمبورگے اڈ کن ات، یا بینجوے اڈ کن ات، آہانی قیمت چنچک انت؟ و زیروکش ہست یا نی؟ سلامت بات ئے۔ امیت کناں کہ پدا انشاءاللہ گندگ بیں، زندگ بیں، گندگ بیں۔ بقول واجہ علی آکر گندگ ءَ، اگاں زندگ بیں، پدا گندگ بیں انشاءاللہ۔ اللہ میار باہوٹ ءَ، تا دیم دیوان انشاءاللہ۔ سلامت بات۔ بینجو جست شت من کو بینجو ءِ 30 بٹن ءَ، 30، 31 ءَ۔ نیشکی 30، 31 سر ءَ بینجو ءِ، نیاری ءَ بینجو ءِ مقصد ہما چیز ءَ سر بی۔ لاتی 29 بٹن ءَ کاں، لاتی 30 ءَ کاں، لاتی 31 کاں۔ شی سر ءَ حساب ءَ نا۔ یعنی مئے بینجو یعنی 31 کاں سر۔ ما بینجو تار، انی بینجو شش تار، بینجو اصل ءَ چہ قدیم ءَ شش تار بیتگ، انی ما سر منڈل کش ءَ جتگ ءَ 16 تار کتگ۔ ہر یک تارے ءَ جاگہ جواب داں، چک سرود داب ٹیپ و زیل و بام ءَ ہمے داب ءَ کار کنگ، سر کنگ بیاں۔ بینجو سیم و سرانی مطابق ءَ سر بیاں گو۔ بینجو اصلی مال سراں، سرانی اڈ کنگ و مانگیجگ بلاہیں کارے۔ ایشی کہ پدا من جست کت کہ قیمت اے سرود سازانی، سرودانی سازانی وقت ءَ چارینی، وقت ءَ، وقت ءِ قیمت ارزان بیتا، انی وقت ءِ قیمت گران ایں۔ انچیں سرود ءَ 5 میلیون قیمت نی، انچیں 6 میلیون قیمت نی، انچیں 7 میلیون ایں۔ تمبیرگ چہ تمبیرگ ءَ یا تمبیر قیمت 4 میلیون ایں، یکے 5 میلیون ایں، یکے 3 ایں، یکے 2 ایں۔ اے ہر چیزے ہما شرتری ءَ کارداری ءَ چیزے کہ تو گیشتر محنت کنے، آئی قیمت گیشتر ایں، یک چیزے کمتر محنت کنے، ایشی قیمت کمتر ایں۔ پدا اے چیز ایشی کہ ما شن تو محنت کنگ ایں، ایشی قیمت اے داب ایں۔ ما باز شما منت وار ایں، شما اے دیوان ءَ ما شرف بخشتا، مارا بلوچی جست پرسان کنگ ایں۔ اے باز جست لوٹاں، چی کہ آئندہ وقت ءِ نسل چیز بزاناں کہ چیز بیتگاں۔ مارا بلوچ ءَ وتا پرنگے بیتا، وتا دود ربیدگے بیتا، ایشی ءَ باید ما شما شر بزانیں مقصد۔ باز شما منت وار۔ جی واجہ استاد غلام بلوچ، مئے باز باز تئی منت واراں۔ ما گڈسر ءَ ترا ہمے گوشگ لوٹاں کہ تو وتی بلوچ راج ءَ را چونیں کلہے دیگ لوٹ ئے، چونکہ واجہ علی جمعہ زامرانی ءَ اے درگت ءَ گوشتگ ءَ۔ و دومی، تئی دکانے چیزے استیں، تئی وتی یک نمبرے کہ یک مردمے اگہ تئی کرا یک سروزے، یک بینجوے دنیا ءِ دگہ کنڈے ءَ یا کہ بلوچستان ءِ کجام بھی یک سیمسرے ءَ اے چیزے شوق و حب و واہگا داری، آ لوٹی کہ تئی کرا چہ یک چیزے بہا بزوری، تو ای گوما چہ وڑ کانٹیکٹ بکن، اگہ تئی نمبرے چیزے وتی ہستیں، تو آئی ءَ وتی توار ءِ گوما، وتی جند ءِ گوما، وتی ہما نمبر ءَ چیزا بگوش۔ و دیما ادرسا تانکہ ما تئی انٹرویو توکا، تئی گلگدار توکا، تئی گند نند توکا ہما چیزا شامل بکناں و یک تئی کجام بھی یک گراکے کہ یک چیزے تئی کرا گرگ لوٹی، آ گوں تو رابطہ کت بکن و تئی ہمے چیزا دست گپت بکن۔ امید انت کہ اے درگتا اگر تو لوٹے کہ تئی یک چیزے یکے پرمائش کنت، تئی پرمائش آئی ءَ پورو بکنے و امید انت کہ اے درگتا تو وتی بارہ ءَ مارا چیزے سرپدی بدے، تئی باز باز منتوار باں۔ منتوار چہ وتی بلوچ راج ءَ چہ اے شرپ ءَ من ءَ بخشتا، اے دیوان ءَ چہ من ءَ بار ءَ داتا، اے دیوان ءَ من شامل ءَ کتا گوں، اے من ءَ ہمدردی ءَ کتا، اے من جست ءَ کتگاں۔ باز منتوار چہ بلوچ راج ءَ چہ، باز منتوار انت۔ کل مردے باز منتوار، لک لک شنی منت۔ دوما منی ٹیلیفون نمبر استیں، ٹرپ نمبر من استیں وتی 0915 953 6816، اے منی موبائل نمبر ایں، واٹس ایپ نمبر منی ہمشی سرا ایں۔ من ٹیلیفون نمبر ایں وتی، وقتے براتے، دوستے، عزیزی ءَ کارے پہ سازے چیزے ءَ بھی من نمبر ہوں ہمشیں۔ ما برات واسطہ ہمیشہ حاضر آں۔ ہرچی کوئی برات بلوچ راج ایں، ما آئی کل مردے قربان بیں، چیزا حاضر آں، چیزے لوٹیت، ما آئی کل مردے دیاں، اڈ کناں دیانی، برات راج، ہرچی کہ بلوچ راج ایں، باز دزبندی کن چہ بلوچ راج منتوار آں۔ شرپمندیں چاروکاں، مئے چینل ءَ لائک و سبسکرائب کنگ ءِ واستہ، ہمے لائک کنگ ءِ واستہ ہمے سبزیں بٹن ءَ یک رندے بجنیں و سبسکرائب کنگ ءِ واستہ سوریں بٹن ءَ یک رندے بجنیں۔ اے واجہ غلام بلوچ ءِ گٹی گپانی سیمی بہر ءَ کہ ما شمارا گوش دارائیں، نوں دیمترا ما شمارا واجہ استاد غلام بلوچ ءِ جتگیں ساز و تواراں آئی ءِ گندگاں اشکنائینیں۔ تاں دیمتر ءِ دیوان ءَ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ۔